दुआ पढ़ ले, दुआ एक काम कर, दुआ करा मौला। सुब्हानल्लज़ी लना मा कुन्ना मुक़रिनीन व इन्ना इला रब्बिना मुनक़लिबून सुब्हानल्लाह अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर। लब्बैक पढ़ो, ए पढ़ो भी। اللهم لبيك لبيك لا شريك لك لبيك الحمد لله والنعمة والملك لا شريك لك لبيك اللهم لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك